تون ڳالهائين ٿو ته مان سائينء ڏني احمد ۽ مينهل سان اڪيلو جهيڙو ڪندم. تون چوين ٿو ته مان سائينء ڏني ۽ عرض محمد ۽ سدوري ۾ ان ٽنهي مان ٻڌاء ته تون پٽ ڪنهن جو آن؟ جي توکي خبر ناهي ته وڃي پنهنجي ماء کان پڇ ته تون پٽ ڪنهن جو آن؟ توکي پيء جي خبر ئي ناهي ته تون اسان سان ڇا جهيڙو ڪندين؟ ۽ ٻي ڳالهه اها ته جي احمد ناري جي تون کدڙو ٿو ڪوٺين ته ڀيڻ موڪلي ڏس، پوء ڏس ته تون کدڙو آن احمد ناري جو يا ناهي؟ ۽ ٻي ڳالهه اها ته توهان اڍن کي اسان ماريون ويٺا آهيون، توهان اسان جو آئونٺو به نه پٽي سگهيو آهي، تنهنجون هزارين جريب مان زمينان غيرآباد ڪيون هوندو آهي، تون منهنجي ڪنهن ناريجي کي چانبئو ڄنگهه م گولي هڻ، مان تنهنجو ماريو آهي ني، تون غداريون ڪيون، انصاريء سان غداري ڪئي، پوليس کي پئسا ڏئي اسان جو مڙس مارايئي، غداري ڪئي، غدار جو پٽ آن، تون سڌو منهنجي ناريجي کي ڄنگهه م گولي هڻو، قوم ماريندومانء، قوم گهر م گهري ماريندومانء، هوٽل تي جهيڙو ڪندومانء اچي. ڳالهه اها ئي آ ته اڍا چون ٿا ته اسان توهان جي جهيڙي جي الٽيميٽ اڍا اسان جي چوپل جي جهيڙي جي برابر ناهن اسان جي جيڪو برابر آهن حيثيت جي جيڪي مطابق آهن اهي جتوئي معنيٰ اسان جي جهيڙي جي لائق آهن جهيڙي جي جي به لائق آهن دوستي جي به لائق آهن اڍا اهي جوڳي ۽ انهن جي معنيٰ مقابلي جي اسان جي مقابلي ۾ ڪجهه به ناهي اهي اهي ائين صرف هڪڙا معنيٰ خسيس جي ماڻهن جا جوڳي پنڻ وارا آهن ٻيو خسيس انهن ۾ افعال ڪوئي به ڪانهي ڪجهه به ڪونهي اسان جو اهو ئي چوڻ آهي ته اهي معنيٰ اهي خالي پيلي اهي ئي نه ڀرين ته ڀلي ڳالهه اٿن. نه ته هاڻي هوٽلن تي لنگهي گهرن ۾ لنگهي ماريندومانس. اڙي بروهي اڍو غدار غدار جو پٽ آ سڌو جهيڙو ڪري پوليس جي لن تي ٿو گهمندو وتي ۽ انصاريء سان به غداري ڪري وڙهيو. مان ماريومانس ته ڏيڍ مهينو اڳي ٻڌائي چئلينج ڏئي پوء ماريومانس. جي وڙهي مون سان ته سڌو وڙهي.